جیکب آباد ءِ دمگ تھانہ مولاداد ءِ حد ءُ بند ءَ نواز ءُ جہانگیر ءَ لوگ واجہ ءَ وتی لوگی کشتگ۔ پولیس ءِ ردا ملزم ءَ لوگی ءِ سرا تشدد کنان ءَ پد گٹ کنز کتگ ءُ کشتگ ءُ فرار بوتگ۔ کراچی ءِ گارڈن فوارہ چوک ءَ ڈنگی ویلے پیش اتکگ۔ اے نیام ءَ تاجر بینک ءَ چہ زر زوران ءَ در اتکگ، بلڈنگ ءِ لفٹ ءِ کش ءَ لٹ ءُ پل کنگ بوتگ۔ سی سی ٹی وی فوٹیج ءَ گندگ بوگ ءَ انت۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ آزاد کشمیر ءِ نومنتخب مزن وزیر ءِ سوگندی مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پیپلز پارٹی بند کمرہ ءِ حکومت نہ چلائینی، نوں کشمیری ءِ سیاست ءَ بحال کنگ بوتگ۔ بلاول بھٹو ءَ شہید بے نظیر بھٹو ءِ حوالہ دیان ءَ گوشتگ کہ کشمیریانی ہم کوپگ انت۔ اقتصادی رابطہ کمیٹی، ای سی سی، ءَ وزارت داخلہ ءِ درخواست ءِ سرا 10 کروڑ 3 لکھ کلدار ءِ تکنیکی ضمنی گرانٹ ءِ منظوری داتگ۔ اعلامیہ ءِ ردا وفاقی سول آرمڈ فورس ءِ دفاعی آلات ءِ مرمت ءِ واستہ فنڈز، بارڈر کنٹرول ءُ داخلہ سیکورٹی ءِ واستہ 84 کروڑ 15 لکھ 60 ہزار کلدار ءِ گیشی گرانٹ ءُ دفاعی خدمات ءِ منظور شدہ منصوبہ ءِ واستہ 50 لکھ ارب کلدار ءِ تکنیکی ضمنی گرانٹ ہم منظور کنگ بوتگ۔ تربت ءَ پسنی روڈ ءِ سرا بانک چڑھائی ءِ نزیک ءَ دو مردمانی لاش دست کپتگ، ہما کہ پجار ءُ ہژدری کاروائی ءِ واستہ ٹیچنگ اسپتال تربت ءَ منتقل کنگ بوتگ انت۔ لاشانی پجار ظریف ولد لال بخش، سکینہ بلور کولواہ ءُ فاروق ولد نعیم ءِ نام ءَ چہ بوتگ۔ ڈیرہ بگٹی ءَ لوگ ءِ ڈن ءَ نصب تراک مواد ءِ سبب ءَ تراکے بوتگ۔ پولیس ءِ بنشون ءَ گوشتگ کہ ڈیرہ بگٹی ءَ ناشناسیں مردم ءَ سماجی کارکن رشید نوسانی درمانزئی بگٹی ءِ لوگ ءِ ڈن ءَ تراکناک مواد نصب کنگ بوتگ، تراک ءِ سبب ءَ لوگ ءَ تاوان بوتگ۔ جیکب آباد ءَ بدامنی گیش بوھوکیں ویلانی سبب ءَ سبزی فروٹ منڈی ءِ بیپاری ءَ قومی شاہراہ ءِ سرا زہرشانی درشان کتگ، ٹائر بن دیان ءَ دنگ بند کتگ۔ اے نیام ءَ بد امنی ءِ ہلاپ نعرہ ءُ گام جنگ ہم بوتگ۔ زہرشانی ءَ ہوار مردمانی گیشی بوتگ۔ جیکب آباد ءَ بد ایمنی تیزی ءَ چہ گیش بوان انت۔ کراچی ءِ دمگ ڈیفنس فیز 5 ءَ چہ زالبولے ءِ پاہو جتگیں لاشے دست کپتگ۔ ایشی ءَ پد درخشان تھانہ ءَ کوش ءِ مقدمہ مقتولہ ءِ کماش عبدالجبار ءِ مدیت ءَ درج کنگ بوتگ۔ کماش ءِ ردا ایشی ءِ جنک زامات ءِ سیادانی لوگ ءَ عارضی وڑ ءَ جاہمنند بوتگ۔ صدر مملکت ءُ مزن وزیر ءَ خیبر پختونخوا ءَ 15 خوارج ءِ ہلاکت ءِ سرا سیکورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ قومی اتفاق رائے ءَ چہ ناشرکاری ءِ ہلاسی ءِ عزم دارائینتگ۔ بنجاہی وزیر داخلہ ءُ اسپیکر قومی اسمبلی ءَ ہم سیکورٹی فورسز ءِ پیشہ وارانہ صلاحیت ساڑاتگ۔ صدر آصف علی زرداری ءَ کلوہ داتگ کہ انسداد دہشت گردی مہم ملک ءَ پائیدار امن ءِ قیام ءِ قومی کوششانی مظہر انت۔ سندھ ءِ جتائیں دمگاں گوستگیں 4 سال ءِ نیام ءَ 595 مردم کاروکاری ءِ نام ءَ کشگ بوتگ انت، ایشی ءِ تہا 466 زالبول ءُ 129 مردم ہوار انت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوں چینی سفیر جیان زیڈیونگ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں راہشوناں ناشرکاری ءِ ہلاپ کمک ءُ سیکورٹی امور ءَ باہمی تعاون ءَ گیش مضبوط کنگ ءِ سرا تپاک کتگ۔ گند ءُ نند ءَ چینی سفیر ءَ اسلام آباد ڈسٹرکٹ کورٹ ءِ نزیک ءَ ارش ایر جتگ۔ سندھ ءَ چکانی تہا ایچ I وی کیساں گیشی بوتگ۔ گوستگیں ہفتگ ءَ گیش چار چکانی تہا ایچ I وی ءِ تشخیص بوتگ۔ سندھ institute of child health and nutrition ءِ اسکریننگ ءَ 476 ءَ چہ 12 چکانی تہا ایچ I وی مثبت رپورٹ بوتگ۔ ایشانی سیادی سندھ ءِ جتائیں ضلع ءَ چہ انت۔ کوئٹہ ءِ بولان میڈیکل کالج ءَ نودربرانی جیڑہ، غیر منصفانہ وائیوا سسٹم ءُ ہراسگی ءِ ویل ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی ءَ نودربرانی مزنیں کچے ہوار بوتگ ءُ وتی شدید تحفظات ءِ درشان کنان ءَ گوشتگ کہ کالج ءَ ہراسانی، بلیک میلنگ، غیر شفاف وائیوا سسٹم و اساتذہ ءِ نیمگا چہ ناجائز ذہنی اذیت دئیگ بیت۔ بلوچستان ءِ ضلع کیچ ءَ زمین چنڈ ءِ جھٹکا مارگ بوتگ، ہچ وڑیں جانی ءُ مالی تاوان ءِ حال نہ رستگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ زور 4.3 و جہلانکی 16 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ۔ مستونگ ءِ تحصیل ہیڈ کوارٹر ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی دستی بمب اشکتگ و تتکگ انت۔ پولیس بنشون ءِ ردا دستی بمب ءِ تراک ہشک کنگ بوتگ، چشکہ ہچ وڑیں جانی تاوان ءِ حال نیست۔ پولیس ءَ ویل ءِ گیش تفتیش بندات کتگ۔ مچھ ءَ اثرمندیں گیس پائپ ءِ مرمت ءِ کار سرجم نہ بوتگ۔ سوئی گیس ءِ حکام ءَ مروچی بیگاہ تک مرمت کنان ءَ گیس بحال کنگ ءِ گمان پدر کتگ۔ کوئٹہ ءَ ہوار کلات، مستونگ، پشین، زیارت ءَ گیس ءِ فراہمی 3 روچ ءَ چہ بند انت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ بلدیاتی گچینکاری یونین کونسل ءِ ترقی و لس مہلوک ءِ فلاح و بہبود ءِ واستہ کلیدی اہمیت ایر کاں۔ بلدیاتی نمائندہ ہم باز اہم کردار ادا کننت، چریشی ءَ دراہیں بلدیاتی امیدواراں کوئٹہ ءِ بلدیاتی گچینکاری ءَ الم بہر بزوراں، پرچا کہ اے جمہوری عمل انت۔ سیکورٹی فورسز ءَ شمالی وزیرستان و ڈی I خان ءَ کاروائی ءِ نیام ءَ بھارتی حمایت یافتہ فتنۃ الخوارج ءِ 15 ناشرکار جتگ۔ ربالکار ءِ ردا کیڈٹ کالج وانا ءِ سرا ارش کنوکی جنگ بوتگ انت، چشکہ دمگی کلیئرنس آپریشن برجاہ۔ کوئٹہ ءَ بلدیاتی انتخابات ءِ واستہ کاغذات نامزدگی جم کنگ ءِ مرحلہ سرجم۔ کوئٹہ ءَ 172 یونین کونسلانی 641 جنرل وارڈ انتخابات پہ کاغذات نامزدگی جانچ پڑتال 19 ءَ چہ 24 نومبر ءَ ادا کنگ بیت۔ جیکب آباد ءِ دمگ تھانہ صدر ءِ حد و بند ءَ بولان چوک ءِ نزیک مبینہ پولیس مقابلہ۔ پولیس ءِ ردا مقابلہ ءَ یک ملزمے ٹپی جاور ءَ دزگیر کنگ بوتگ۔ ٹپی ملزم ءِ پجار جام جکرانی ءِ نام ءَ چہ بوتگ۔ کشمور ءِ دمگ کڈو تھانہ ءِ حد و بند ءَ چہ مسافر کوچ ءِ مالک خیال محمد گوستگیں شپ ءَ چہ بیگواہ۔ بنشون ءِ ردا اے ویل شپ ءِ 11 بج ءَ ہما وہد ءَ پیش اتکگ کہ وہدے رینجرز چیک پوسٹ ءِ سرا گاڑی ءِ چیکنگ زورگ بوتگ انت۔ ایشی ءَ پد حیال محمد ہچ وڑ ءَ نہ رستگ۔